سعدی آگر چی سخندان و مسابقه گویی و عمل کار براید و سخندانی نیست. درود گرم و جوشان ما را بپذیرید، همزبانان همدلی دور و نزدیک. ما این لحظه حرف عشق در زبان با یک بغل عشق و مهر و محبتی به هم آمدنها به استقبال شما میبرویم و باوری داریم که شما هم نسبت به این حس ازلی انسان بی‌طرف نخواهید بود. چطوری که لسان الغیب خواجه دلاگاه میفرمایند، به هر کسی که در این حلقه زنده نیست به عشق، با او نموده به فتوای من نماز کنید. متاسفانه نسل زمان گذشته، یعنی نسلی که ما این تجربه تلخ را از سر گذرانیدیم، اصلا از این حسی ازلی خدا داده قریب به نصیب به کمال رسیدیم و در سر پیری نیز و تشویش های سر به سر روبرویم که نمیدونیم عاقبت کار و عمل و جنبست زندگی ما چی خواهد بود. ولی به هر حال شخصا من دلمانده نیستم، تلاش میکنم و همیشه در پی آنم که با عشق و محبت سازنده کار و پیکار داشته باشم. چند پیش به پایتخت کشور، به دل مملکت، به شهر زیبای دوشنبه سفر داشتم. به دفتر کاری شاعر سفر ایوبزاده محزون سر زدم. لحظه با او صحبت میکردیم که فرزند شاعر و حافظ خلق، شاعره بسیار خوش سلیقه، خاصیت ولیزاده وارد شدند و صحبت اطراف اندیشه های سازنده این بانوی ایجادکار اوج گرفت و یادآور شدند خاصیت بانو که سال آیند 120 سالگی زادروز شاعر و حافظ خلق قبلگاهشان را جشن گرفتند و به همین مقصد به وزارت فرهنگ تشریف آورده و با یک لحن عجیب، با یک تبسم ملیح ابراز داشتند که وقتی که مسئله پیشنهاد گشت، متصدیان وزارت گویا در حیرت موندند و یکی از آنها جرأت کرده پرسید است که معلمه، پدرتون که سال آینده 120 ساله می شدند، شما چند ساله اید؟ خاصیت تبسم میکند و با همون لحنی استاد روانشاد پدرشان طنز پیشنهاد میکنند که من بسیار دیر بعد وفات پدرم به دنیا آمدم و این طنز به مورد بسیار نشانرس لحظه های بسیار خاطرمانی حیات زندگی و ایجاد حافظ و شاعر خلق سیدعلی ولیزاده را پیش نظر خاطر جلوگر میکند و این لحظه من یک پاره آن را برای شما یادآور میشوم که به مقصد پیش گرفته ما بسیار موافق هم هست. تئاتر مشهور کلاب شهر که امروز
номи устоди зиндаёт яъне Сайдали Вализодаро дорад. Вақте дар қайди ҳаёт буданашон устод он ҷо ҳайати эҷодии театрро роҳбарӣ мекарданд ва театри Кӯлоб шӯҳрати хоса ҳам доштанд. дар чунин як рӯзи роҳбарии устод Вализода зани зебое аз вилояти Қурғонтепа аз ноҳияи Қумсангир меҳмон мешаванд ки зимистон будасту боз моҳи шарифи Рамазон ва суҳбати шоиру санъаткор ин зани зебои аз Қумсангир омада санъаткор будааст авҷ мегирад метасвад ва як вақт Вализода мушоҳида мекунад ки пешин қазо шуда истодааст ва мехезад аз ҷояшу тирезаро мекушояд ва дарбонро ки ҳамсину соли худаш будасту ҳамнишину ҳамсӯҳбату дарди дил мегуфтагӣ иброз медорад ки бародари азиз як оби гармон ки зарурат пеш омадааст ва оно ки доим ҳазлу шӯхӣ мекарданд дарбон шӯхӣ карданӣ мешавад мегӯяд ки устод фаромӯш накунед ки айни замон моҳи шарифи Рамазон аст. мақсади ӯро устод Вализода дарк мекунад ва ба лаҳни худи ӯ ҷавоб метад ки бародар аз ҳамин содагиҳо намондида агар мулк то инҷо ором бошаду танҳо сиҳату саломат соли дига ин Рамазон богашта меояд лекин ин занаки хушро пагоҳ мо дига аз куҷо меёбем